الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، عن أبي مسعود الأنصاري رضي الله عنه قال: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: إني لأتأخر عن صلاة الصبح من أجل فلان مما يطيل بنا. قال: فما رأيت النبي صلى الله عليه وسلم غضب في موعظة قط أشد مما غضب يومئذ، فقال: يا أيها الناس، إن منكم منفرين، فأيكم أم الناس فليوجز، فإن من ورائه الكبير والصغير وذا الحاجة. متفق عليه۔ چہ ابی مسعود الانصاری رضی اللہ عنہ روایت انت، آ بیان فرمائنی کہ یک شخصے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتک و درائینتے کہ یا رسول اللہ، إني لأتأخر عن صلاة الصبح، کہ من فجر ءِ نماز ءَ دیر ءَ کایاں پہ ہمے واسطہ کہ فلانی بزاں مئے امام مارا نماز وانینی تو آ سک نماز ءَ لمبا کنت و دیر کن، من چمے وجہ ءَ نماز ءَ فجرے گا لیٹ کایاں مسیت ءَ۔ تو صحابی بیان فرمائنی، فما رأيت النبي صلى الله عليه وسلم غضب في موعظة قط أشد مما غضب يومئذ، کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم چد و پیسر ہچبر ندیتگا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے وڑ غصہ بکن کہ مروچی من دیست۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یا ایھا الناس، اے مردماں، ان منکم منفرین، اے شمئے توکا ہنچیں مردم ہا کہ مردماں متنفر کن، آہانا تکلیف داں، آہانا نفرت داں چہ اللہ ءِ عبادت ءَ۔ فأيكم أم الناس فليوجز، ہر کسیا کہ چہ شما نماز وانینت و امام بو، فليوجز، یعنی نمازانا سک دراج مکن، پرچا آئی ءِ پشتا مقتدیانی حیال و فکر ہم بر ببیت۔ فإن من ورائه الكبير والصغير وذا الحاجة، کہ آہانی پشتا پیریں کماش ہم گوں، گونڈو بیمار ہم گوں، کار والا مردم و رہگوز ہم گوں، آہانی حیالداری ءَ بکن۔ اے حدیث متفق علیہ حدیث ایں۔ اے حدیث ءِ تہ ہمے چیز زانگ بو کہ امام باید مقتدیانی حیالا بکن، آہانی فکری ہم بر ببی، یعنی نماز ءَ آ وڑا لمبا و دراج مکن کہ یک مردمے ایوک و تنہا بی وتی نماز ءَ چے اندازہ دراج کت کن بکن، بلے وقتے کہ امام بی گڑا پشت ءِ مقتدیانی حیالی ہم گور ببی، پرچا انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ آہانی تہا بیمار ہم ماں، پیریں مردم ہم ماں، رہگوز ہم ماں، کہ یکیا کارے چیزے بی تاکہ آ وتی کار ءِ واسطہ پدا شت بکن۔ چو مبی کہ یک مردمے نماز ءَ ہمے اندازہ دراج بکن تاکہ آ مقتدی زاناں کہ اے نماز ءَ ہنچو دراج کن، چاہے متنفر بنت و نماز ءَ بہ جماعت وانگ ءَ یلہ دیاں۔ بلے حدیث ءِ معنی اے نہ انت کہ مردم مکمل ہما مقتدیانی خواہش ءِ مطابق ءَ نماز بوانینی، بلکہ مارا حدیثانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نمازانی وانگ ہم دست کپاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چے اندازہ نماز دراج کتگاں۔ حدیث ءِ تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ نماز وانینت، اگاں یک مردمے نماز ءِ شروع ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اگاں نماز شروع بکتیں تکبیر تحریمہ، تو یک مردمے بشتیں بقیع کہ انودا قبرستان مدینہ منورہ، یعنی یک مردمے تہ ہمودا بشتیں، دزمازی بگتیں، پدا دوبارہ بیاتکیں انگت اولی رکعت ءَ گون کپت۔ کم از کم یک مردمے راہ ءَ بروت و بیا آئیا 10، 15 منٹ آرام سرا وشی ءَ لگی، پرچا کہ مسجد نبوی اور بقیع کم از کم وت 4، 5 منٹ راہ پیدل۔ پدا یک مردمے دزمازے تازہ بکنت و بیئے، یقیناً آئی ءَ کم از کم 10 منٹ رو یا 15 منٹ۔ ءَ بیان فرمانی اگاں یک مردمے انچو راہ ءَ بوشتین و بیاتکیں، انگت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی رکعت ءَ گون کپت نماز ءِ، یعنی اولی رکعت ءَ انگت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانگایا۔ آدگہ حدیثان تہ ہم ما چاریں، مارا اے ہم الفاظ ملاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فلان نماز ءَ فلان سورت ونتا، فجر ءِ نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چے اندازہ دراج کتا، یعنی ہما سنت ءِ مطابق ءَ مردم نمازانا بوانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ونتگاں۔ اللہ رب العالمین مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی سمجھگ، آہانی گوش دارگ و عمل کنگ ءِ توفیق ءَ بدیات۔